ٽي ايڇ اين نيوز. لاڙڪاڻي ۾ بلدياتي اليڪشن جي سلسلي ۾ چونڊ سرگرميون عروج تي پهچي ويون، جي ڊي اي اميدوارن پاران پي پي کي شڪست ڏيڻ لاء ڀرپور چونڊ مهم شروع ڪري ڇڏي، جي ڊي اي جي جنرل سيڪريٽري ڊاڪٽر صفدر عباسي لاڙڪاڻي جي حيدري ٽائون جي يو سي چار تي اليڪشن وڙهندڙ اميدوارن chairman Mir Hassan Brohi, vice chairman Syed Pappu Shah ۽ ward number هڪ جي ڪائونسلر بلاول احمد چانڊيو سان گڏجي مختلف پاڙن ۾ چونڊ مهم جي سلسلي ۾ ڪارنر گڏجاڻيون ڪري برادرين جي چڱن مڙسن سان ملاقاتون ڪري سندن حمايت حاصل ڪئي. ان موقعي تي ڊاڪٽر صفدر عباسي، بلاول احمد چانڊيو چيو ته پي پي سموري سنڌ جيان شهيدن جي شهر لاڙڪاڻي کي به کنڊر بڻائي ڇڏيو آهي. پي پي گذريل 14 سالن کان سنڌ مٿان حڪمراني ڪري رهي آهي پر سندن وزير مشير صرف ڪرپشن ڪرڻ ۾ پورا آهن باقي کين عوام جي ڏک ۽ تڪليف جو ڪو به قدر ناهي. لاڙڪاڻي جو عوام سجاڳ ٿي چڪو آهي، لاڙڪاڻي واسين جيئن عام چونڊن ۾ پي پي کي شڪست ڏئي جي ڊي اي جي اميدوار معظم خان عباسي کي کٽرايو هيو تيئن ئي هتان جو باشعور عوام بلدياتي چونڊن ۾ به جي ڊي اي جي اميدوارن کي ڪامياب ڪندو. اسان عوام جي خدمت ۾ يقين رکون ٿا، عوام جي طاقت ذريعي مخالفن کي عبرتناڪ شڪست ڏئي ثابت ڪنداسين ته لاڙڪاڻي جو عوام ڪرپٽ حڪمرانن مان بيزار ٿي چڪو آهي.